بلوچ راجی مچی ءِ عکس، کئے مکرانی و کئے کوہ سلیمانی۔ 2 سال پیسر 28 جولائی ءَ بلوچ راجی مچی ءِ جار جنگ بوتگ ءَ۔ ہزارانی کساس ءَ کاروان چہ کوہ سلیمان، سندھ، کراچی، شال و جھالاوان دیم پہ گوادر ءَ رہادگ بوتاں۔ گوادر ءَ 2 روچ پیسر انٹرنیٹ بند کنگ بوت و پدا 27 جولائی ءَ موبائل سروس ہم بیگواہ بوتاں۔ حال اتک کہ گوادر ءَ چہ ڈن درہیں راہ ہم گٹ کنگ بوتگاں۔ ترس ءِ جاور و چہ 27 جولائی ءَ پدر بوتاں۔ جار نہ جتگیں کرفیو جنگ بوت۔ شہر ءَ ہر گورا سپاہی گشت ءَ اتاں۔ سرکاری سر و پر گشئے سر ءِ وت نہ اتاں۔ بلے 28 جولائی ءِ سہب ءَ من چہ لوگ ءَ در اتکاں، داں دگ ہاموش آں، بازار بند ایں، ہر نیمگ ءَ گندئے داں سپاہی گوں لٹ و سلاہاں ترگ ءَ انت۔ جاہے جاہے دمکانی تہا مردمانی کسانیں مچی یے سرکشی، بلے چہ ترس پدا ٹپاں۔ مردمانی اولی مچی سید ہاشمی چارراہ ءَ گندگ بوت کہ ادا سپاہیگ چو دلوتانی وڑا مردماں گرگ و گرینگ و گاڑی ءَ کنگ ءَ اتاں۔ منی گوادر پریس کلب والا کارڈ گوں موبائل ءَ ہم ہمدا آوار جنگ بوت۔ اے مردم کہ دزگیر کنگ و گرینگ بوہگ ءَ اتاں، گیشتر چہ گالوار ءَ پدر اتاں کہ چہ ڈن ءَ اتکگیں بلوچاں۔ اشاں کجا براں، پدا گوں اشاں چی بی؟ ہدا بزاں۔ شہر سرجم ءَ بند ءَ۔ داں نیمروچ ءَ پدا یک کناگاہ ءَ زالبول و زاگاں سید ہاشمی چارراہ ءَ ارش کو و نندانک دا۔ نوں بلوچ زر ءِ دامن چہ گلا شات ءَ۔ ہما گوادر کہ چہ وتی نپ و سیت، لالچ و اوٹ ءَ رند سنٹ کنگ بوتگ ءَ، یک برے پدا در اتکگ ءَ۔ باتیل ءِ سینگ چہ پار ءَ برز ءَ کہ اے مردمانی مچی پہ بے نپ و لالچ در اتکگ ءَ۔ ہمایاں کہ مات ءِ شیر ءِ سوگند وارتاں، شہیدانی نام ءِ چوک و چارراہانی سودا کتگ ءَ، آ ہم حیران اتاں کہ اے کساس ءَ چہ مہلوک کجا پیداکاں۔ بیگاہ ءِ ساعت 3 ءَ سپاہیگاں سید چارراہ ءِ سرا ارش کت۔ تیرگواری، لٹ شاپی و ارسی گیس چگل دئیگ بوت۔ شہر سرجم ءَ یک نیمگے چہ تیرانی تواراں جکسگا ات و ارسی گیسانی دوت بال اتاں، دومی نیمگا نعرہ ءِ بلوچستان ءِ اوگامانی توارا۔ ادا بلوچستان ءِ اوگاماں پدا باج برت۔ پدا مردم پدی زر ءَ راجی مچی جاہ ءَ مچ بوتاں۔ حال اتک درزنے ءَ گیش مردم ٹپی بوتگاں و یک ورنائے شہید بوتگ و آئی ءِ میت چہ جی ڈی اے نادراہجاہ ءَ آوار جنگ بوتگ۔ اگاں زوراکی مہ بوتیں، بگندئے راجی مچی یک روچے ءَ آسر بوتگ ءَ۔ لہتے تران و اوگام، کم و گریوگ و کوکار بوتگ ءَ۔ بلے ریاستی منصوبہ ساز و جنگی نپواراں حساب و کتاب جتگ ءَ کہ پدی زر ءِ دامن ہونین بہ بیت۔ بیگاہ ءَ بلوچ راہشوناں تران کت و نندانک دئیگ بوت۔ اے لوٹ کنگ بوت کہ شہید بوتگیں ورنا ءِ میت آجو کنگ بہ بیت و نندانک ءِ جاہ ءَ آرگ بہ بیت و دزگیر کتگیں مردماں یلہ کنگ بہ باں۔ شپ بوت۔ گوادر ءِ لوگ لوگ ءَ سپاہیگ مان رتکاں۔ مردم جنگ، ترسینگ و برگ بوتاں۔ شہر ءِ آپ لین بند کنگ بوتاں۔ دومی روچ ءَ شہر ءِ تنکیں میتگاں تاہاپی ءَ سر کش ات۔ زالبول لہتے پہ آپ ءِ شوہاز ءَ تچگ ءَ اتاں، لہتے وتی چکانی شوہاز ءَ و لہتے نندانک ءِ جاہ ءَ وتا سر کنگ ءَ اتاں۔ شہر نوں سرجم ءَ کربلا ات۔ دومی روچ ءَ نیمروچ ءِ ٹہک ءَ 1:30 ءَ پدا سپاہیگ ارش کناں۔ ترندیں بکتربند، سدانی کساس ءَ گوں لٹ پادانی سپاہیگ و تیرگواری و ارسی گیسانی جمبرانی سیاہی مانشانی۔ 2:30 ءَ سپاہیگ یک کناگاہ کایاں۔ اے زوراکی چہ پیسری زوراکیاں ترندتر بیت۔ دمکانی تہا زالبول سردر و پاد شپاد تچگاں۔ اسٹیج ءِ گاڑی و تمبو سوچگ باں۔ گاڑی و موٹر سائیکلاں سپاہیگ پروشاں۔ شہر ءَ پیک نیوزانی توپانے کئیت۔ ہر کس ءَ گندئے چمش سہراں و دمتوسیں۔ ہما مردم کہ بے ہوش بوتگ اتاں، ہر کس ءَ اشاں کپگ ءَ دیست، گوشیت شہید بوتگاں۔ پدی زر میرین ڈرائیو ءَ سپاہیگ وتی دست ءَ کناں۔ یک سپاہیگے ہم کشگ بی۔ چہ دروگیں ہالاں کسے گوشی پلان راہشون شہید کنگ بوتگ۔ کسے گوشی پلانی پلان جاگہ پلانی ءَ اینچو لاش کپگ ءَ دیستگ۔ نندانک جاہ ءِ راہ سرجم ءَ گٹ اتاں۔ دمکانی تہا چمپل، سریگ و چادر کپتگ اتاں۔ کئی چک کیا بڈا انت، کئی گشان کیا سرا انت، قیامت ءَ۔ کئی لوگ ءَ سرکپتگیں مردم جھالاوان ئیگ ءَ یا سندھ و بولان ءِ، گوادر ءَ اے پرک و در ہلاس بوتگ ءَ۔ پرک بس ہمیش ءَ کہ یک نیمگے بلوچ اتاں و دومی نیمگ ءَ سپاہیگ۔ راہ و در بند اتاں۔ نزیکتریں ہال کہ اتکاں، آ چہ سربندن ءَ کہ 2 روچیں مردم سربندن کراس ءَ سپاہیگاں داشتگاں۔ چہ شد و گژن زہگ و زالبول سدانی کساس ءَ نندوکاں۔ دومی روچ ءَ سربندن کراس ءِ مردم پادانی دیم پہ گوادر ءَ رہادگ باں۔ چہ 20 کلومیٹر ءَ گیش پادانی شد، ارسی گیسانی تہا وہدے روانک گٹی ڈور ءَ سر بی، گڑا چہ پشت و دیم روانک ءِ سرا ارش کنگ بی۔ زہگ و زالبول، کماش و ورنا لٹ دئیگ باں و یک یک کنگ باں۔ شہر ءَ نہ آپ است، نہ ورگ۔ بلے نعرہ بلوچستان ءِ اوگام دلاں سیر کناں۔ داں 9 روچ پریں گوادر شد گندی، تن گندی، ہون و ارس گندی، بلے ہما وشتریں ندارگ کہ باتیل ءِ سر چہ پہر ءَ برز بی و بلوچ زر پہ مڑاہے چاریت، آ ہمے ندارگ اتاں کہ کئے کوہ سلیمانی، کئے مکرانی، کئے جھالاوانی، درس بلوچ اتاں و گوادر بلوچستان۔